حضور نے فرمایا، دعہ، انس پیالہ رکھ چا۔ آہدن میں پیالہ رکھ کے ٻیٹھاں۔ حضور نے فرمایا، انس اذهب فادع لي فلانا وفلانا وفلانا۔ انس فلاں کوں سݙی آ، فلاں کوں سݙی آ، فلاں کوں سݙی آ۔ پیالہ ہک ہے پیا تے پورے مدینے کوں دعوت پئے ݙیندے۔ کیا بات ہے، سبحان اللہ۔ حضرت انس آہدن میں جب روانہ تھیوݨ لڳا، فرمایا، وادع لي من لقيت۔ انس جیڑھا تیکوں ملدا ونڄے، اوکوں وی آہدا ونڄے کہ تیݙی اڄ حضور دے گھر دعوت ہے۔ کیا بات ہے، سبحان اللہ۔ حضرت انس فرمیندن میں روانہ تھیاں، جیندا جیندا حضور نے ناں گھدا، اتھاں تاں پہنچݨا ہئی، لیکن جیڑھا میکوں رستے اچ ملدا ڳیا ہے، اوکوں میں آہدا ڳیاں، یارا خوش نصیب ہے، اڄ تیکوں اللہ دے محبوب گھر سݙی ٻیٹھن۔ کیا بات۔ حضور دے دروازے تے پہنچ، دعوت کھا۔ تے او حضرت انس آہدن کہ ول عالم کیا انہاں لوگاں دا، جس رنگ اچ ودے ہن، کوئی سامان چائی ودن، کوئی لکڑی چائی ودن، ہر کوئی چیز بھکیندن تے اتھائیں بھڄ پوندن۔ واہ۔ نہ جتی پاتی نے، نہ پٹکا پاتے نے، نہ کپڑے تبدیل کیتی نے۔ اتنی خوشی ہئی۔ یار خوشی کیوں نہ ہووے ہا؟ تہاکوں تہاݙے مرشد فون کر کے آکھن، چلو مرشد ناں گھن چھوڑاں، او فوت تھی ڳئن۔ سراج ملت جیسی ہستی تے خورشید ملت جیسی ہستی مرید کوں فون کرے ہا، آکھیا مریدا میݙے کول آ کے اڄ دعوت کھا ونڄ، تے تہاݙی کیفیت کیا ہوسی؟ کیا بات ہے، کیا بات۔ ایہو کجھ ہوسی نا، گھر آسو تے نہ آؤ ݙیکھسو نہ تاؤ ݙیکھسو۔ بیٹا کپڑے کتھن؟ جتی ݙیوو، ابا خیر تاں ہے، تہاکوں پتہ نہیں مرشد دعوت کیتی ہے۔ واہ۔ جیکوں دنیا دا چھوٹا جیݙا پیر دعوت کیتے سݙے، اوندی خوشی دی انتہا نہ راہوے، جیکوں کائنات دا پیر دعوت کیتے سݙے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، عظمت و شان مصطفیٰ، سبحان اللہ۔ اللہ اکبر۔ او خوش کیوں نہ تھی ویندا؟ حضرت انس فرمیندن، میں ہک چکر لا کے واپس آیاں تاں میں ݙٹھے منظر بڑا نرالا ہئی۔ حضور دا ویڑھا لوگاں دے ہجوم نال بھرا پیا۔ کیا بات۔ راوی آہدن، میں پچھݨا کیتا، انس کتنے لوگ ہن؟ جیڑھے توں واپس آئے، کتنے لوگ آئے ٻیٹھے ہن؟ آہدے کہ 300 بندہ آیا ٻیٹھا ہے۔ ہک پیالہ حلوے دا تے 300 بندہ آ ڳیا۔ کیا بات، کیا بات۔ حضور نے ول کیا کیتا؟ وضع یدہ علی تلک الحیصہ، کہ اس پیالے دے اُتے اپݨا دست برکت رکھا، دست رحمت رکھا، دست شفا رکھا۔ وتکلم بما شاء اللہ، جو اللہ نے چاہا میرے محبوب نے تلاوت کیتا۔ سبحان اللہ۔ ہݨ اگر لوگ آہدن کہ قرآن سامݨے رکھ کے پڑھݨا جائز کوئی نہیں، میں آہداں تساں آکھو ودے، لیکن بخاری شریف دی حدیث تاں ایہو آہدی ہے کہ حضور نے حلوہ سامݨے رکھا، ول اپݨا ہتھ مبارک رکھا، ول قرآن وی پڑھا۔ سبحان اللہ۔ اوندے بعد فرمایا کہ 10، 10 دیاں ٹولیاں بݨا گھنو تے پیالے دے ارد گرد آ کے ٻہہ ونڄو۔ کیا بات۔ اللہ دا ناں گھنو تے ول کھاوݨا شروع کرو، لیکن اپݨے سامݨے توں کھوائے۔ سبحان اللہ۔ کھاوݨ توں پہلے بسم اللہ پڑھو، لیکن 10 جو ٻہہ ویسو، اپݨے سامݨے توں کھواہے۔ اے وی خیال رکھا کرو کہ جب چار پنج کٹھے کھاندے ٻیٹھے ہو نا، ایں چیز دا احتیاط کیتا کرو، اے نہ کہ ٻہہ دے اڳوں۔ صحیح۔ تھوڑا جیہا آہستہ جیہا تساں اپݨا کم ݙکھا چھوڑو، شریعت دا مزاج ہے نہیں۔ بے شک۔ اپݨے سامݨے توں کھاوو، جو قسمت ہے، جو نصیب ہے، تہاکوں مل ویسی۔ بے شک۔ حضرت انس آہدن کہ میں پریشان وی ہامی کہ ہک حلوے دا پیالہ ہے اور ہک برات سݙا گھدی نے، لیکن تسلی وی ہئی کہ حضور خود سݙی ٻیٹھے۔ بے شک، سبحان اللہ۔ آہدن میں ہک نکر اچ ٻیٹھاں، منظر ݙیہدا ٻیٹھاں، 10 بندے ہن ٹولی بݨ کے، جے تہاکوں ہݨے آکھسن ختم دے بعد پنج پنج دی ٹولی بݨا گھنو، اے ٹولی وی کوئی ثابت ہے۔ سبحان اللہ۔ ایندے وچ کوئی برکت ہے۔ اے وی حضور دی نسبت نال جڑدی پئی ہے۔ صحابہ دا عمل ہے پیا۔ آہدن 10 بندے ہن، حلوہ کھادا نے، اٹھی کے چلے ڳئے۔ ول 10 ٻئے آ ڳئے۔ ہک ٹولی آندی ہے، او چلی ویندی ہے، ول ٻئی آ ویندی ہے۔ کیا بات۔ حتیٰ کہ 30 ٹولیاں آئین، 300 بندے نے او ہک پیالے توں رڄ کے حلوہ کھادا ہے۔ سبحان اللہ۔ آہدن جیلے سارے بندے اٹھی کے چلے ڳئے، حضور نے فرمایا، انس ساریاں کھا گھدے؟ میں عرض کیتی، سوہݨا ساریاں کھا گھدے۔ آہدن اذهب، انس اٹھو۔ میں کہیا، سوہݨا کیا کرݨا ہے؟ فرمایا نے پیالہ چاوو۔ ہݨ انس دی زبانی سݨو، آپ آہدن میں فیصلہ نہیں کر سڳدا، جیلے میں پیالہ چاتا ہے حلوہ اوں ویلے زیادہ ہئی یا جیلے پیالہ رکھا ہمی حلوہ اوں ویلے زیادہ۔ کیا بات ہے، سبحان اللہ۔ دست برکت آئے ہے، دست شفا آئے ہے، دست رحمت آئے ہے، برکت ہی برکت آ ڳئی ہے۔ اس پہلو کوں نظر۔